الله سائين اڳو سڀاڳي جو منهن ڏيکارين، جيڪو ملي ٿو معاف ڪر. الله جي نالي تي خراج تي. فقير معاف ڪر. يار الله جي نالي تي گهرائين ٿو، مجبوري آ، غريب آهيان، دعا ڪندومانء، الله جي نالي تي خراج ڏي. فقير چيو نه معاف ڪر، معاف ڪر. ائين نه ڪر ٻيلي، ٻانهيون ٻڌائين ٿو، الله جي نالي تي گهران ٿو ته ڪڪڙ اڌارا گهران ٿو. فقير توکي هڪ دفعو چيو آ معاف ڪر. اسان پاڻ بي روزگار لڳا پيا آهيون، ڪم نه ٿو لڳي، گهر جون پريشانيون لڳيون پيون آهن، تون چئين ٿو خيرات ڏي، خيرات ڏي فقير، بس يار معاف ڪر، چيومانء نه هڪ دفعو. يار ٻانهيون ٻڌائين ٿو، جنهن کي چوان ٿو اهو معاف ڪر معاف ڪر چئي ٿو، ماني گهر راشن ناهي، صفا مهانگائي لڳي پئي آ يار، الله جي نالي تي ڪو خيرات ڏي يار، دعا ڪندومانء. وڃ ڪم ڪار ڪر، ڏسين نه ٿو مهانگائي جو دور لڳو پيو آ، تون اڃا ئي اتي ئي بيٺو آن، معاف ڪر. جنهن کان خيرات گهرون ٿا اهو چئي ٿو ڪم ڪر، اسان چنڊ ٽوٽري ماڻهو ڪم اسان کان ٿئي ڪون، پنڻ کان سواء ٻيو ڪم وري ڪهڙو آ اسان کان. ڏسون ٿا ڪو ٻيو اچي همراهه ان کان ڪو گهرون خيرات لاء ته ڪو ڏئي کان. او اڇي وڳي وارا ڀوتار الله جي نالي تي خيرات ڏي الله معاف ڪر بابا معاف ڪر. سائين مجبوري آ. اڙي فقير آ ڇا آهين؟ مجبوري آ سائين گهر راشن ڪونهي الله جي نالي تي خيرات ڏي مالڪ. اڙي هٽو گهٽو لڳو پيو ڪمائي ڇو نٿو ڏي بابا ڪمائي تون اڳي مهانگائي لڳي پئي اسان گهر ۾ پريشان لڳا پيا آهيون گهر وارن جا خرچ پورا نٿا ڪري سگهون هيڏي مهانگائي لڳي پئي آهي جيڪي پگهار ملي ٿي اها ان ۾ گم ٿي ٿي وڃي گهر ۾ خرچن ۾ توکي خبر آهي مهانگائي ڪاٿي وڃي پهتي آهي تون اڃا پنڻ تي گهٽو گهٽو لڳو پيو آهي ڪمائي ڇو نٿو يار اسان اڳي پريشان لڳا پيا آهيون ڇڏ بابا معاف ڪر. ائين نه ڪر ٻيلي نه ڪر ٻيلي يار الله جي نالي توکي گهران ٿو الله توکي وڌائيندو ٻيڙو امير ٿيندين ذميدار ٿيندين ڪارون بنگلا وٺندين. هيڏي ڏي فقير مانجي جان ڇڏ اڳي اسان جو پريشاني مٿو ڦيري ڇڏيو آ هن حڪومت اسان جو دماغ اصل چڪرائي ڇڏيو آ سمجهه نٿي اچي گهر هلايون پاڻ هلون اسان اسان جا پنهنجا خرچ پورا نٿا ٿين گهر جا خرچ پورا نٿا ٿين اسان جا پنهنجا تو جهڙا حال ٿين دل چئي ٿي اسان پاڻ وڃي پنون يار پگهار مان گذارو نٿو ٿئي جان ڇڏ اسان جي يار. تون هي ڇا ٿي ويو جنهن کي حال ٿو ٻڌايان جنهن کان خيرات ٿو وٺان پنان ٿو اهي مان کان وڌيڪ روئن ٿا اهي پنهنجا حال ائين ئي ٻڌائن ٿا. روئن ٿا، هي ڪهڙي تبديلي اچي وئي آ، مھانگائي ٿي وئي آ.